زالبولانی حقوق ءِ بابت ءَ، زالبول ءِ مقام ءِ بابت ءَ، انچو کہ ما گوار مالک ءَ جستے کتگ ڈاکٹر صاحب ءَ چہ، اگر مرچی ما یک وتی چاروکاں چہ ہمے دستبندی کناں کہ انچو کہ مئے نمبر پیداک اسکرین ءِ سرا، اگر شما کال کنے بایدے کہ ما یک دستبندی کناں کہ اگر شما کال کنے بایدے ہمے سرحال ءَ اگر ریلیٹڈ ہی جست بہ بی تو انگا شرترے کہ انگا مزید جستے مردم سرپدی زیری، پرچا کہ مرچی ما گپ جنگیں زالبول ءِ، شما گوشے کہ حقوقانی بابت ءَ، زالبول ءِ مقام ءِ بابت ءَ کہ اسلام ءَ قرآن ءَ زالبول ءَ چے مقام داتا، چے حقوق داتگاں۔ تو اگاں مئے جست ہم ہمے بابت ءَ باں تو انشاءاللہ انگا مئے مراگش وشتر بی۔ مریں واجہ کرا کہ مئے گوار مالک ءَ جست کتگا کہ مردین اور جنین حقوقانی تا چے فرق انت؟ جی واجہ۔ تو اللہ پاک فرمانیت کہ الرجال قوامون علی النساء بما فضل اللہ بعضهم علی بعض وبما انفقوا، کہ مردینان کہ استیں زالبولانی سرا فضیلت انت۔ تو اشی تا اللہ پاک فرمانیت کہ پرچہ کہ آ وتی مالا خرچ کناں۔ اور ساتھ ساتھ کہ استیں، یعنی بعض ہنچیں ذمہ داری ہستاں کہ آ مردین ذمہ داریاں، آیاں زالبول آ کرت نہ کناں۔ اے نیچرل ایں، فطری طور پر کہ استیں، آ شریعت ءَ آ ذمہ داری مردے سرا ہم داتا کہ آ ذمہ داری مردیگیں۔ نان نفقہ انچو کہ من گپ کو کہ اے زالبول ءِ کہ استیں ذمہ داری نہ کہ آ نوکری پکاں یا آ برو وتی لوگ ءِ واسطہ یعنی انتظام پکاں، ورگ ءِ یا وتی واسطہ لوگ ءِ کہ استیں بنائینگ ءِ، وتی چکانی کہ استیں لاپ ءِ واسطہ۔ یعنی شریعت ءَ آرا اے حکم نہ داتا، اگاں اے مرد ہستیں، زندگیں، حیاتیں، صحت مندیں، تندرستیں، تو اے کہ استیں حکم کئی واسطہ ایں؟ مردین واسطہ ایں کہ مرد کہ استیں اے تمامیں یعنی کاراں پکنتیں، نان، نفقہ، سکن، وتی کہ استیں چکانی واسطہ ورگ ءِ، آیانی کہ استیں واسطہ پر کنگ ءِ گد ءِ اور آیانی کہ استیں یعنی روٹی، کپڑا، مکان، تمامیں کہ استیں انتظام کہ استیں آ مرد پکنتے۔ اور مرد ہم بازیں اے وڑیں کار ہستن کہ آیاں زالبول ءِ کہ استیں کاراں، لیکن آیاں مرد ہم کرت نہ کن۔ تو یک مردے ءَ را بگو تو یک چکے ءَ را باریں 2 سال ءَ کسانیں چکے ننکے ءَ را تو تک کہ آرا برودیں تو آرا باریں باز مشکل بیت نہ بیت۔ تو وقتے کہ ما زالبول ءِ کہ استیں حق حقوقانی بارے ءَ وقتے کہ ما گپ کنیں تو یعنی اے ما ہمے تصور پکناں پسوچاں کہ ہمے طفل کہ وقتے کہ مات ءِ لاپا بیتیں، 9 ماہ کہ استیں مات ہمے اے چکارا کہ استیں وتی لاپ ءِ تہا آرا کہ استیں رودینگ ءَ ایں۔ مات وارت و آشا مات ءِ کہ استیں خونا کہ استیں آ ورگ ءَ ایں، آرا خوراک ملگ ءَ ایں۔ یعنی یک بوجھے نا ماتارا گون ءَ ظاہر ایں۔ امارا مردینانا یک اگر ٹوئیں موبائل، اینڈرائڈ موبائل ہمے کہ استیں جیبا بی امارا کہ استیں یک وزنی لگی۔ تو مات کہ استیں آ چکارا کہ استیں 9 ماہ لاپا کاں اور پدا ہمے چک کہ استیں پیدا بیتیں۔ پیدا ہم اور چکا تکلیفے گونا بی، چکا تکلیفی بی، یعنی ہمے پیدا بوگ ءِ کہ استیں تکلیف چکا قدر تکلیفی ایں کہ ہچ تصور مردم کرت نہ کن کہ یعنی چکا مات کہ استیں تکلیف بیتیں۔ تو ہمے اے تکلیف ءِ وجہ ءَ کہ استیں، پمیشا اللہ رب العزت ءَ کہ استیں زالبول ءَ را ڈیلیوری ءِ ٹائم ءَ کہ اگر زالبول ءِ وقتے کہ آشے بیران بی مریتیں تو اللہ پاک کہ استیں آرا شہید ءِ درجہ داتا۔ سبحان اللہ۔ یعنی شہادت ءِ مختلفیں درجات ہستاں۔ تو اگر یک زالبولے اگر آ یعنی ڈیلیوری ءِ دوران ءَ کہ اگر آ وقتے کہ بیران بیتیں تو آرا شہادت ءِ اللہ رب العزت درجہ دنتیں۔ اور ہم پدا وقتے کہ ہمے چک پیدا بی تو مات کہ استیں، چکا آئی کہ استیں، ہر چیز ءِ خیال کن، آئی ورگ ءِ، آئی وسپگ ءِ، تمام کہ استیں انتظام ءَ مات کن۔ اگر مات یک شپے اگر مات بیمار بی بی، اگر آئی 102 تپ بی بی، لیکن چک اگر شپے کپا نیما پاد بیتیں، اگر چک اگر پیشاپی پکنتیں، اگر وتی پیمپرے تہا پس بدلی نہ کن، یعنی پس نہ گوشی کہ من بدلی پکنی کہ منی لوگی مرچی بیماریں، بلیں چکا تو آرام پکن، من بدلی پکنی، بلے ہما ماتیں مجبوریں، آ کہ استیں پاد کہ چکار کہ استیں پیمپرا بدل کن، چکے کہ استیں چکارا صاف کنتیں۔ تو اے کہ استیں ماتے کہ استیں چکا یعنی تکلیف مات برداشت کنتیں اور چکا کہ استیں مشقت برداشت کنتیں۔ تو اے یک زالبولے۔ اے جو کہ استیں برداشت کنگ ءَ ایں، اے تمامیں چیزاں اے یک زالبولے۔ تو مردارا بگو کہ استیں تو باریں ہمے اے کاراں بکن، مرد کرتش کن۔ المی، یعنی آ ہچ حسابا کرتش نہ کن۔ تو اے تمامیں کہ تکلیفاں برداشت کن، گڑا اللہ رب العزت ءَ پمیشا آئی کہ استیں قدمانی چیرا، آئی پادے چیرا اللہ پاک ءَ جنت ہم ایر کرتا۔ سبحان اللہ۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمائنیت کہ یک مردمے نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ حدا آت، تو شہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ جستی کو کہ اے اللہ ءِ نبی، تو منی حدا یعنی زیادہ حق کئی منی سرا حق انت؟ تو نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ فرمائنت کہ تئی ماسے حق تئی سرا زیادہ انت، شہ تیوگیناں گیش تئی ماسے حق انت۔ تو فرمائنتے کہ اے اللہ ءِ رسول، پدا شہ ماتا بعد پدا گڑا کئی حق انت؟ تو نبی کریم صلی اللہ علیہ وسلم پدا فرمائنت کہ تئی ماتے حق انت۔ پدا آئی کہ استیں جواب، یعنی سوال کو، سیمی گشتاں پدا جستی کو کہ اے اللہ ءِ رسول، منی سرا کئی حق زیادہ انت؟ تو نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائنت تئی ماتے حق زیادہ انت۔ چارمی گشتا وقتے کہ آئی جست کو کہ کئی حق منی سرا زیادہ انت، تو نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ تئی پتے حق تئی سرا کہ استیں، یعنی تئی سرا ہستیں۔ تو یعنی سے حق اللہ رب العزت تا، یعنی نبی کریم صلی اللہ علیہ وسلم کہ استیں، ماتے ایکا کہ استیں، یعنی فضیلت اور اہمیت کہ استیں بیان کرتا کہ سے یعنی درجات آئی کہ استیں، آئی الگ بیان کو، پدا چارمی حصہ نو کہ استیں، ماتے کہ استیں، حقارا کہ استیں، آئی پدا بیان کو۔ تو ہمیں حساب ما پچاراں کہ آ زالبول، آ چاہے آ ماتے شکلا بہ بی، تو ہم اللہ رب العزت ءَ آرا چونیں فضیلتے داتا، شریعت اسلام ءِ تہا یعنی چکا آرا حق و حقوق داتا کہ آرا کہ استیں گوں یک شریں گوں محبت ءَ گوں نگاہی ءَ چارگا کہ یک مردمے وتی ماتارا صحب ءِ سرا گوں یک محبت ءِ نگاہ پچاری، تو اللہ رب العزت آرا کہ استیں یک حج مبرور اللہ رب العزت کہ استیں مقبول آرا ثواب دا۔ یعنی ایکا قدر کہ استیں اللہ رب العزت آئی حقوق آنا کہ استیں بیان فرمائنتگاں۔ تو ہمیں حسابا ما بچاراں کہ اگا ہمیں زالبول وقتی کہ آ یعنی یک لوگی شکلا یا جنے کہ استیں شکلا بہ بی، ہم اللہ رب العزت آئی حقوق آنا بیان فرمائنتگاں کہ اللہ، نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائنیتے کہ خیرکم خیر لأہلہ وانا خیر لأہلہ۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ شمے تا بہترین مردم ہمائیں کہ آ وتی گوں اہل و عیالاں کہ استیں آ شریں سلوک کنتیں، اور وانا خیر لأہلہ، من وتی گوں اہل و عیالاں، یعنی من گوں وتی لوگیا، من وتی گوں لوگے مردماں کہ استیں شریں طریقیا گوں، یعنی گوں مایاں شریں سلوک کنینے۔ تو ہمے حسابا زالبولانی کہ استیں حقوقانی باریا اللہ رب العزت تا قرآن پاک تا ارشاد فرمائیں کہ یعنی، وآتوا النساء صدقاتهن نحلة فإن طبن لكم عن شيء منه نفسا فكلوه هنيئا مريئا۔ یعنی حق مہر حوالے ہم وقتی کہ آیانا سور دیگ بہ بیت، وقتی کہ آیانی سانگ و سور بنتے، تو آیانا آیانی حق مہر مکمل، مکمل آیانا کہ استیں آیانی حق مہر ہم ادا بکنے۔ تو یعنی ادا حق مہر دیگ ہم آئی زالبول جندے مکمل آ حق، آ زالبول حق ایں کہ ما گنداں اے معاشرے تہا، خاص کر ما وتی بلوچ معاشرے تہا ما اے چیزا کہ استیں باز، آبزرو کتا شما۔ ایشرا آبزرو کرتا کہ ایشی باز فقدان ایں۔ ما ایچوکا ایشی حوالیا ہم لیتے گپ منی ذہن آت کہ حق مہر آ زالبول ءِ کہ استیں حق ایں۔ آرا کہ استیں قرآن ءَ کہ استیں آرا متعین کرتا، آ ہرچ حساب ءَ، ہرچ حالت ءَ آ دایگی ایں۔ تو وقتی کہ اگا یک زالبولے وتی خوشی ءَ اگا وتی حق مہر ءَ معاف کنت و ٹھیک ایں، اگا زالبولے ءَ وتی حق مہر ءَ را معاف نہ کو تو آ مردے سرا معاف نہ ایں۔ اگا زالبول ءَ معاف نہ کو اور آ زالبول یعنی آ جن شی دنیا ءِ تہا اگا چٹت بیران بو تو ہم مردے سرا اے قرض ایں۔ اگا مردا ادا نہ کو اور مرد شی دنیا ءَ شت، ہم اے کہ استیں مردے سرا بزاں یک قرضے آئی جنے کہ آئی نہ داتا، آئی لوگی ءِ۔ تو حق مہر ءِ کہ استیں آ جو زراں، آ جو رقمے کہ رقم ایر کنگ بیتیں، بعض علاقیاں کہ استیں آ زمین ایر کنگ باں۔ تو آ ہرچ حساب ءَ کہ استیں آ دئیگ بہ بنت۔ مئے بلوچ معاشرہ ءِ تہا یک چیزے ہستیں کہ مئے بلوچ معاشرہ آ ہمے سمجھی کہ خدا نخواستہ باند روچ اگاں طلاق ءِ نوبتے بیتیں، گڑا کہ استیں آ مرد وتی کہ استیں حق مہر ءَ وتی لوگی ءَ را دات کن یا ہما ٹائم ءَ بلکنا حق مہر کار دنتیں یا ہما ٹائم ءَ حق مہر دئیگی ایں، بلکہ اے نہ ایں۔ شریعت ءَ کہ استیں، ایشی تئی سرا کہ استیں یک وامے، یعنی یک قرضے تئی سرا ہستیں، تو ہرچ حساب ءَ یعنی ایز سون ایز پاسیبل، یعنی جتنا کہ استیں ہرچی کا کہ جلدی بہ بی، تو مردم ہنچو کہ وتی واماں یا وتی قرضہ کہ استیں ادا کنتیں، تو ایشاں کہ استیں مردم وتی ادا بہ کنتیں۔ تو حق مہر ہے، یعنی اے حق بھی اللہ رب العزت ءَ کہ استیں زالبول ءَ را داتا، یعنی آئی ہرچ حساب ءَ کہ استیں اللہ رب العزت ءَ زالبول ءِ حقوقاں کہ استیں آیانی خیالداری کرتگاں۔ تو ہمے حساب ءَ تعلیم ءِ اگر ما حقوقاں بچاراں۔ تعلیم ءِ گپ ءَ رندا کنیں، کرندے پدر مالکہ کرا، مالکہ من اشارہ دگیں کہ منی ورگاں بھی پیش دارے، چارے مالکہ چی محنت کنگے گلی چاروکاں بیچارے، منا سلام لفٹی نہ دیگی۔ اچھا۔ گلی چاروکاں ما چیز بال بالکل تیار کتگاں، شما دیت کہ ما آلوانی توکا ای دھنیا، کٹیلا مرچ، دھنیا بزاں ہشکی دھنیا نا کہ چوپنتی، کٹیلا مرچ اور ایشانی توکا شنزے تاکہ پیماز، ثابت دھنیا، اے سجی مان کتا ما، شرے ایشانی توکا مرچ بھی مان کو، اور ایشانی توکا شما پاپ کارن ہم مان کت کنے، ما کارن فلور ہم مان کو۔ ایشی رند کہ آلوے ما چوشی ٹکی بنائن گیا، پدا آئی توکا چیز مان کن گیا، ایشانا باؤل بنائن گیا، بال بنائن گیا، باؤل نہ بنائن گیا۔ آئی رند من چون کنا، پچگے ٹیما من یک غلطی کو پیسرا جو اسے دا اے کرمس جتا، بریڈ کرمس۔ روچگ ءَ تو انت چے بکنا۔ تو آئی ءَ رند مارا یارتے توکا جو لیز داتگاں کمو اشی توکا ما چکن پاؤڈر مان کتا، پدا یہ بریڈ کرمس توکا ما شپچے۔ ما ادا رو واجہ کرے، منا مائی سوالے ہم جست کنگی۔ سلام، شما وت گپ ہے، منا نہ گوش گئے بھی۔ واجہ انی کہ تو حق مہر گپ کو، انی بازے کس ہمیں گوشاں کہ اگر جنینا وت طلاق لوٹے، شری، آئی ءَ را حق مہر و دئیگ نہ بی، مطلب آئی ءَ را آئی ءِ حق دئیگ نہ بی، بلے ہما سور ہم آئی ءِ کرن چہ زیرگ باں کہ آ جو آئی ءِ مطلب رشتہ دار سانگ مندہ داتگاں۔ اور اگر مرد ءَ طلاق دا، گڑا جنین ءَ را حق مہر دئیگ بی۔ گڑا اے قرآن شریف ءَ لکھتا چوشی چیزے کہ اگر مرد ءَ طلاق نہ دا، اگر جنین ءَ وت طلاق لوٹے، گڑا آئی ءَ را حق مہر دئیگ نہ بی۔ جی ہاں، اے کہ استیں فقہی اصطلاحات وقتی کہ ما گندیں تو طلاق اور خلع کہ استیں اے گپ کاینتیں۔ خلع، جی۔ جی ہاں، تو مرد کہ استیں، یعنی اے بھی یک حقے کہ شریعت کہ استیں، یعنی طلاق ہے کہ ہنچو کہ حق مردارا کہ استیں اسلام داتا، تو ہمیں حساب ءَ کہ استیں زالبول ءَ را بھی ہم شریعت ءَ اے حق داتا کہ اگا تئی مرد اگا ترا دوست نہ یا تئی مرد تئی سرا سک ظلم کنتیں، تئی مرد کہ استیں یعنی بددین ایں، تو آئی کہ استیں شا بددینی ءَ کہ استیں آ بیزار ہے، یعنی تو آئی حد ءَ آئی لوگا کہ استیں تو ہچ قسم ءَ انو نندگ نہ لوٹے۔ تو اسلام ءَ تئی سرا اے ظلم اور جبر نہ کرتا کہ نوں تئی نکاح کہ بوتا تو بس مرے تک کہ ترا ہمیشی نکاح نندگی ایں۔ نہ، بلکیں اسلام ءَ کہ استیں ہنچو کہ مرد ءَ را طلاق ءِ کہ استیں اجازت داتا کہ مرد ءَ طلاق دات کن، تو زالبول ءَ را اللہ رب العزت ءَ شریعت ءَ کہ استیں آرا خلع ءِ ہم اجازت داتا کہ آ خلع لوٹت کنتیں، یعنی آ طلب کنتیں کہ منا یعنی طلاق بدے، من تئی حد ءَ نندگ نہ لوٹینتیں۔ تو ادا کہ استیں پدا مسئلہ ای وڑ بیتیں کہ اگا مرد کہ وتی زالبول ءَ را، یعنی اگا وتی جنی ءَ را کہ آ طلاق داں، و ہما خلع کہ گپ کہ من حق مہر گپ کہ جت، جی۔ حق مہر سمجھو آئی و آلریڈی سمجھو داتا۔ نو اگا مرد کہ طلاق وتی لوگی ءَ را کہ اگا طلاق داں، گڑا حق مہر کہ استیں رقم آ واپس نہ لوٹی اور آرا کہ استیں دئیگ نبی، شریعت ءَ کہ استیں یعنی اے چیز اجازت نہ داتا یا آ لوگی ءَ را اے چیز پابند نہ کرتا کہ آ حق مہر رقم بہ بی یا کجام کجام کہ مالی کہ آ مردا داتا وتی لوگی ءَ را، تو آرا کہ استیں واپس زرت نہ کن، مرد زرتش نہ کن، حق مہر رقم بہ بیتیں جائے۔ تو اگا خلع یعنی زالبول وت کہ اگا بلوٹیتیں کہ منا من نوں تئی زندگی ءَ یعنی نہ لوٹینے کہ تئی ما لوگا منندیں، گڑا ادا کہ استیں شریعت ءَ کہ استیں اے حکم داتا زالبول ءَ را کہ حق مہر ءِ ہما رقم کہ آ مرد ءِ حق مہر ءِ رقم ءَ آ واپس کہ استیں مردارا بدنتے۔ بلے پدا ہم شریعت اے چیز گوشی کہ بہتر ہمیش انت کہ مرد معافی بگا۔ یعنی ادا جدا بوگا یاں، یعنی اسلام تو لوٹی کہ ہر وقتا یعنی جوڑ بہ بی، توڑ مہ بی۔ اسلام تو یک یعنی ہما اسلام مذہب ہیں کہ آئی تہا یکجہتی، یونٹی اور کہ استیں امن اور یکجہتی کہ استیں درسا داں۔ بلے اسلام پدا اے بھی گوشی کہ اگا زالبول اگا خلع لوٹگا ہیں، گڑا بہتر ہمیش انت کہ تو وتی ہما حق مہر تو داتا، تو آیاں مزور، مرد کہ استیں بہتر ہمیش انت کہ مرد مزوریتش۔ بلے اگاں مرد زوریتش تو مردے سرا کوئی قیدے نیستیں، مردارا کوئی گناہی نہ رسیتیں کہ تو حق مہر رقم پرچا کہ استیں ہما حق مہر را تو واپس زرتا۔ تو اے کہ استیں یعنی حق کہ منی خیالا اخلاقی طور پہ بھی مرد مزیری باید ہے۔ اخلاقی پرچا کہ مرد پدا کمائن کت کاں، مرد پدا جو استے چیزا جوڑ کت، بلے منی خیالا جنین واسطہ یک باز مشکل ہے چیزے۔ پیشا ایشیا کہ واجہ عبدالسلام صاحب وقتی کہ ما گپ پکناں ما پچاراں، مردا کہ استیں شا وتی لوگیا، مردا شا زالبولا، شائی کہ استیں فائدہ ہم چست کرتا۔ آئی کہ استیں ہما زالبولا کہ استیں آ یعنی یک جنک چکی بوتا، آ ایشی نکاح آہتا کہ استیں آئی وتی سمجھو جوانی ارا کہ استیں آئی وتی ایشی ناما کہ استیں کرتا، وقف کرتا۔ تو مردا کہ استیں نا کہ مردارا کہ استیں فائدہ نہ بوتا کہ استیں مردارا ہچ حاصل نہ بوتا۔ تو مردارا کہ استیں چہ قوام چیا گوشگ بوتا۔ تو اے تمام کہ استیں ہنچیں ذمہ داری ہستن کہ آ مردے سرا کہ استیں آ دئیگ بوتگا۔ نوں پدا ادا مردارا گوشگ بوگا ہیں کہ بھئی اگاں بہتر ہمیش انت کہ تو ہمے اے جو حق مہر ہیں، مزو بہتر ہیں، پہ ہمائی واسطہ بہتر ہیں۔ تو معاف اش کنے، تو ہنچو کہ تو گوک کہ مرد و ظاہر ہیں، آ کہ استیں کاروبار کرت کاں، بزنس کرت کاں، آ وتی کہ واسطہ کہ کمائنت کرت کاں، آرت کاں، تو زالبول آشا کجا کاریت ہیں؟ تو بہتر ہمیش انت کہ آ معاف ادا واجہ دگہ گپے ما ایڈ کناں، میں پرچا کہ سرحال بھی ہمیں بابت ہیں۔ ادا جہیز سرا ما جستے یک جستے منی ہستے کہ الحمدللہ میں منی گلا چاگردا مردم، میں بلوچ قوم ڈیمانڈ نہ کاں جہیز، لیکن اے ما اکثر قوم دیستگاں جو جہیز ڈیمانڈ کننتے۔ تو اشی اسلام چی حکم دنتے؟ جہیز سرا ما ہم وشا یک پروگرام مکمل میں ٹاپک بھی جہیز بوتا، جہیز سرا ما گپ کرتا۔ تو جہیز اسلام تہا جہیز کنسپٹ نیستیں کہ جنک کہ استیں آ جہیز بداں، بلکہ تمام ای ذمہ داری آ مردیگیں کہ الحمدللہ میں بلوچ معاشرے تہا اے چیز ہستیں کہ بلوچ معاشرہ آ تمام یعنی خرچہ مرد برداشت کنتیں، سالونک برداشت اش کنتیں۔ بلے ما دگہ قومانی تہا کہ وقتے کہ ما گنداں آئینی تہا ہمیں جہیز وجہ کہ آیانا باز کہ استیں انچیں ڈیمانڈ کنگ لوٹاں۔ ہمیں وجہ جنک ما نشتگاں کہ زالبول ہم چکا چکا سال نشتگاں بے سیراں۔ یعنی گس ڈیمانڈ کناں، گاڑی ڈیمانڈ کناں، مختلفیں مختلفیں یعنی ہنچیں چیز آ ڈیمانڈ کننتیں کہ آ غریب آ ڈیمانڈ پورا کرت نہ کناں۔ جی ہاں۔ تو ہنچیں مردمے کہ اگا یتیمے، سے چار اگا گوہاراں، آیانا برات آیانا نیستیں، آیانا پت آیانا نیستیں، سے چار گوہاراں، تو اگا ہمیں جہیز اگا ڈیمانڈ کنگ بہ بیتیں، تو آ غریب شک کجا کہ استیں آ پورا کرتش کناں۔ تو ایشی بایدیں خلاف کہ استیں اے جو زالبولانی حقوقانی بارے کہ استیں گپ کنگ بیتیں، 8 مارچ ءَ ہر وقت ءَ کہ استیں گپ کنگ بی، بایدیں ہمیں اے وڑیں حقوقانی بایدیں خلاف ءَ گپ کنگ بہ بیتیں، اے وڑیں جو معاشرے تہا اے وڑیں ناسور، اے وڑیں کہ استیں سماجی کہ مسئلہ ہستاں، ایشانی خلاف ءَ کہ استیں بیایاں کہ استیں گپ بجناں، ایشانی کہ زالبولانی حقوقانی باریا گپ بجننتیں۔ تو ما کہ استیں ہما کنٹینیو کنگ ءَ اتوں کہ یعنی اللہ رب العزت تا اور شریعت تا یعنی زالبولانا مختلفیں قسم ءَ کہ استیں آ ماتے شکلا ہم آرا اللہ رب العزت ءَ کہ استیں آرا یک حقوقی داتا۔ آرا کہ استیں لوگی ات گڑا آئی کہ استیں اللہ پاک آرا کہ استیں چکا آئی حق حقوق داتگن۔ اگا آ چکی کسانیں چکے نوں تو یعنی وتی خیال ءَ بہ بر ہما زمانہ جاہلیت ءِ یعنی دور ءَ کہ ما ہما قیس بن عاصمی کہ استیں جی، ما آئی واقعہ را بیان کو۔ تو لیکن شریعت ءَ مئے اسلام ءَ کہ استیں چے کہ استیں حکم داتا کہ کسانیں چکے، یعنی جنکو کہ اگاں کسے یعنی لوگا پیدا بہ بیتیں یا یعنی نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ اگاں کسے دو، اگاں یکے کس مردمے اگاں دو جنک بہ باں، اگاں آ اے کسانیں جنکانی شریں تربیت بکاں و آیانا شریں اعلیٰ تعلیم بداں اور آ کہ استیں بلوغت ءَ سر بداں، سر بباں، آیانی شریں جاگہ یا سور و سانگا بکاں، تو نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ انا وهو کهاتین، یعنی من اور آ کہ استیں جنت ءَ اے وڑا باں۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم وتی دوئیں لنککانا چو کہ استیں اشارہ کرت کہ من اور آ جنت ءَ اے وڑا بنت۔ اور دگہ ہم سلام ءَ گوشگ بیگیں کہ بریک ءِ وہد اتکا۔ جی گلی چاروکاں، ما زیرے کسانی بریک ءَ پدا شمئے دیما ساڑی بیں، مئے گوما بیتاں۔